شپی محمد۔ ہاؤ۔ بچا تئی کرا منی گپ چے نئیں۔ منا مرچی کلداری وتی ٹیلگاں بکپات گونی۔ آ شربت والا گندے دیم پہ دیما اوشتاتا۔ ہاؤ، ہاؤ، سور سوراں روح افزائیگاں۔ بالکل منی دل مرچی شربتا مانے۔ اگہ تو گندے مرچی منا گلاسے شربت بوارینے نا، باندا منا سنگتی ء شیرے دعوت داتا، اے دیما پنیر، آ دیما شیلانچ، پسے کٹوا شپی محمد بے نئیں، انگت ترا برینگو ہونی تی بالکل بڑی۔ آ گپ شریں سلیمان۔ ہاؤ۔ تو منا تلاشی بگر، تئی ٹیلگاں بکپا یک کلدارے زر منا گون نئیں۔ من ترا چتو بواریناں شربت؟ شپی محمد تو چو منی وڑا لاتے، بلے منی یک گپے گوش دار ہو۔ شربت و چونیا کہ منی تی دونانی دل مانی و چونیا من تو وراں۔ واڑے سلیمان تی دماغے۔ من نزانتا اے وڑیں دماغے گوں۔ اے دماغے تئی اگہ کچکی دماغے ترا گوں۔ تو چی گوشے شپی محمد، ہمے وڑ نئیں؟ ہمے وڑی، ہمے وڑی۔ ہاں؟ شربت و چونیا من ترشے ورگی۔ ورگی۔ شربت والا؟ ہاں۔ دو شربت بنائیں گوں، سردش کاں، پالودہ مان کاں، زرا مترس، اشکے رنگی نہ کنے۔ ما شمارا دی، ما زان دو گراک پیدا کہ ما ساریا بنا تیر کتگاں۔ شپی محمد، چو وتی کہ نانگ ما دوکا بکاں، واسورا بعد خدائی جان۔ ہاؤ، ہاؤ۔ شری کہ ما دیا مارا وہ شری چیز بدا، آ تو بنائے تو تیار کتا۔ ہاؤ، ما ساریا تیار کتگاں، ما زان شری گراکا پیدا کاں۔ آ، شربتی ہم مشین نکتاں۔ تجے لاپا منی بران اللہ۔ من اگیگاں ساک من اسپتالا برے۔ او۔ آڑے؟ ہاں۔ اے تئی پالودہ ورگا منی ہمراہ آئے بگڑت نارگاہیں۔ تئی وڑا آیا۔ چون یہ بیماری گوٹی؟ اچ سال منی ہمراہ بیماری گون نیست، تئی پالودہ نو پدر تو چی ما کتا بکش منا۔ ما ہچ مان نہ کتا۔ اے منی ہمراہ بکن گڑا ایف I R کٹائی ترا گرائیں دی ڈے منا روزگار بے ہو۔ منا مگرائیں۔ ہاں۔ سک نہ گیگا۔ اسپتال ما وتی بری تاوان کن گمڑی۔ منی تاوان کن گو تی ریڈی چمدا دکا دے کہ تانا بر لو۔ ارے، جلدی بر۔ تو لا تو ملا وتی کتا ما نہ کتا وعدہ۔ نہ گیگا بری۔ ای کڑائے سیدھے مردم دروگ بند، ای کڑائے مردم دروگ نہ بند، گوز دیتا۔ برم برم اسپتال تے جلدی برے۔ سلیمان؟ ہاں۔ چچ کتا؟ 2000 کلدار کیش، چونی منی دماغ۔ تئی دماغ سک تیز ایں۔ دگہ جاگے ہوں چش کنی۔ کباب والا کرا برے۔ ہر وڑے جاگہ شفیع محمد تئی ہمراہ من ببا من لاپ سیر مفتا۔ منی ہمراہ تو لاپا کپے برابری انگا دگہ دشمنی چارا گو۔